بسم اللہ الرحمن الرحیم۔ روشن حروف یوٹیوب چینل اچ سارے کوں خوش آمدید اور ݙیکھݨ سݨݨ والے سارے کوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جیویں تہاکوں پتہ ہے پیا کہ روشن حروف چینل دے اندر قرآن مجید دیاں مختلف سورتاں تلاوت بھیجی ویندی رہندی ہے اور قرآن مجید پڑھاوݨ دا آسان طریقہ اردو زبان دے وچ we class چلدی پئی ہے۔ تاں سوچے کہ کیوں نہ اپݨی جیڑھی قومی، جیڑھی اپݨی مادری زبان ہے، اپݨے علاقے دی جیڑھی زبان ہے، اوکوں وی، اوندے اندر وی کوئی نہ کوئی سبق ہووݨا چاہیدا ہے۔ ٻہوں گھٹ یوٹیوب دے اتے سرائیکی زبان دے وچ قرآن مجید دے سبق ملدن، پڑھاوݨ دے، پڑھݨ دے طریقے، نورانی قاعدہ وغیرہ دے اسباق ٻہوں گھٹ ہن۔ تاں میری کوشش ہے کہ میں اردو زبان دے وچ وی میرے اسباق چلدے پئن تے سرائیکی زبان دے وچ وی، تاکہ جیڑھے سارے سرائیکی لوگ ہن، انہاں واسطے وی قرآن مجید پڑھݨ اور سمجھݨ واسطے آسانی ہووے۔ ویڈیو لمبی تھیندی پئی ہے، میں انشاءاللہ اپݨے سبق دا آغاز کریندے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے ساکوں حروف دی پہچاݨ ہووے کہ قرآن مجید دے اندر جیڑھے اے لفظ حروف لکھے ہوندن، انہاں کوں کیا آہدن، انہاں دے کیا کیا ناں ہن۔ سب توں پہلے الف، با، تا، ثا، جیم، حا، خا، دال، ذال، را، زا، سین، شین، صاد، ضاد، طا، ظا، عین، غین، فا، قاف، کاف، لام، میم، نون، واو، ہا، ہمزہ، یا۔ اے حروف ہن۔ انہاں حروفاں کوں جیڑھے ویلے اساں یاد کر گھنسوں، ساݙے واسطے قرآن مجید دے اندر حروف کوں ڳولݨا اور حروف کوں پڑھݨا آسان تھی ویسی۔ انہاں کوں مزید سمجھݨ کیتے انہاں دے اتے جیڑھے نقطے لڳے ہوئے ہن، اگر اے نقطے ساکوں یاد تھی ونڄن تاں او ساݙے کیتے ٻہوں آسانی تھی ویسی۔ جیڑھے ویلے اے حروف کہیں لفظ نال مل کے آسن، انہاں کنوں پہلے کوئی لفظ، کوئی حرف لکھیا ہویا ہوسی یا کوئی حرف انہاں دے بعد لکھیا ہویا آسی، تاں اساں نقطیں کوں ݙیکھ کے اے سنڄاݨ گھنسوں، ساکوں پتہ لڳ ویسی کہ اے کیڑھا حروف ہے۔ جیویں مثال دے طور تے الف ہے، ایندے اتوں، ایندے ہیٹھوں کوئی نقطہ کوئی نہیں۔ با، تا، ثا، اے تریہیں دی شکل ہکو جئی ہے، لیکن ساکوں نقطیں دا فرق ݙسا ݙیندے کہ با دے ہیٹھوں ہک نقطہ ہے، تا دے اتوں ݙو نقطے ہن، ثا دے اتے ترے نقطے ہن۔ جیڑھے ویلے ساکوں اے نقطے یاد ہوسن کہ با دے ہیٹھوں ہک نقطہ ہے، تا دے اتوں ݙو نقطے ہن، ثا دے اتوں ترے نقطے ہن، کیونکہ جیویں انہاں دی ہݨ شکل ہکو جئی نظردی پئی ہے، جیڑھے ویلے اے کہیں حرف دے نال رل کے آسن، کوئی حرف انہاں کنوں پہلوں آوے یا کوئی حرف انہاں دے بعد اچ آوے، تے انہاں تریہیں دی شکل ہکو جئی تھی ویسی۔ ساکوں اوں ویلے انہاں دے پتہ کیویں لڳسی؟ صرف نقطے ہی ساکوں ݙسیسن کہ میں با ہاں یا تا دا نقطہ ہاں یا ثا دا نقطہ ہاں۔ ایویں جیم، حا، خا، انہاں تریہیں دی شکل وی ہکو جئی ہے۔ جیڑھے ویلے انہاں کنوں پہلے یا انہاں دے بعد کوئی حروف انہاں دے نال رل کے آسی، تاں انہاں تریہیں دی شکل وی ہکو جئی تھی ویسی۔ ہݨ تاں ساکوں ݙسدا پئے کہ جیم کیڑھا ہے، حا کیڑھا ہے، خا کیڑھا ہے۔ بعد اچ ساکوں کیاں پتہ لڳسی؟ او اساں نقطے ساکوں یاد ہوسن تاں ساکوں پتہ لڳ ویسی کہ جیم دے ہیٹھوں ہک نقطہ ہے۔ ہݨ ایں ٹائم فی الحال جیم دے ساکوں وچ نقطہ نظردا پئے۔ جیڑھے ویلے جیم کہیں حرف دے نال رل کے آندے تاں اوندا نقطہ ہیٹھوں تھی ویندے۔ ایں واسطے جیم دے ہیٹھوں ہک نقطہ، حا خالی، خا دے اتے ہک نقطہ، ولا دال تے ذال دی ہکو جئی شکل ہے۔ جیڑھے ویلے اے ݙوہیں رل کے آسن، ساکوں نقطہ ݙسیسی کہ دال خالی ہے، ذال دے اتے ہک نقطہ، را خالی، زا دے اتے ہک نقطہ، سین خالی، شین دے اتے ترے نقطے، صاد خالی، ضاد دے اتے ہک نقطہ، طا خالی، ظا دے اتے ہک نقطہ۔ اے سارے لفظ تہاکوں ݙسدے پئے ہوسن حروف کہ انہاں ساریاں دی ݙو ݙو، ترے ترے دی شکل ہکو جہیں رلدی ہے۔ صرف نقطے ہی انہاں دے اندر فرق ݙسیندے پئن کہ اے عین ہے، اے غین ہے، اے سین ہے، اے شین ہے۔ عین خالی، غین دے اتے ہک نقطہ، فا دے اتے ہک نقطہ، قاف دے اتے ݙو نقطے۔ ہݨ فا، قاف، اے ہݨ ایں ٹائم ساکوں ݙسدے پئن، فا دی شکل ٻی ہے، قاف دی شکل ٻی ہے۔ لیکن جیڑھے ویلے اے کہیں حروف دے نال رل کے آسن، فا کنوں پہلے کوئی حروف ہوسی یا فا کنوں بعد کوئی حروف آ ویسی، فا کنوں پہلے جیلے کوئی حروف ہوسی، تھوڑی ٻہوں پتہ لڳ ویندے کہ اے فا ہے۔ جیلے فا کنوں بعد اچ کوئی حروف آسی، قاف کنوں بعد اچ کوئی حروف آسی، پچھے انہیں ݙوہیں دی شکل ہکو جہیں تھی ویسی، ساکوں فرق نقطے ݙسیسن کہ فا دے اتے ہک نقطہ، قاف دے اتے ݙو نقطے۔ کاف خالی، لام خالی، میم خالی، نون دے اتے ہک نقطہ، واو خالی، ہا خالی، ہمزہ خالی، یا دے ہیٹھوں ݙو نقطے۔ انشاءاللہ مزید اڳلے سبق دے وچ جیڑھے حروف آپس وچ رلدے ملدن، جیڑھے حرف آپس وچ رلدے ملدن، بھئی جیلے انہاں دے نال پہلے کوئی حرف آ ونڄے یا انہاں کنوں بعد وچ کوئی حرف آ ونڄے، اوندے متعلق انشاءاللہ اڳلے سبق تے پڑھایا ویسی اور سمجھایا ویسی انشاءاللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔